یار ٻیا۔ ٻیا قبول۔ ٻیا نہیں بھی۔ ٻیا پشپا۔ کیا آکھیندن؟ گݙاں کوں وائف۔ گݙاں کوں کیا آہدن؟ وائف۔ ہم کے لائک فالو کرو بھائی جان۔ لائک نہیں کرن۔ نہیں کرن۔ کرن۔ ہیلو فرینڈز، السلام علیکم۔ تساں ݙیہدے پئے میرا YouTube channel and face book page Akram Pakistan daily vlog. تاں اے اپݨا تعارف آپ کرویسی تے نالا۔ ممتاز۔ یار ٻیا۔ ٻیا قبول۔ ٻیا نہیں بھی۔ ٻیا پشپا، پاکستانی پشپا۔ فرینڈز، تاں اڄ اساں قبول نال ڳالھ کرݨ والے ہیں اردو دے وچ اینڈ او جانوراں دے ناں پچھسوں، اگر سدھے ݙسیونس ول اینکوں اردو آندی ہے، نہ تاں کائنی آندی۔ قبول، اردو دے وچ کتے کوں کیا آکھیندن؟ یار کائنی خبر۔ ول وی ݙس جیکوں آندا ہی۔ میکوں کائنی آندا یار۔ چل، گݙاں کوں کیا آکھیندن؟ گݙاں کوں وائف۔ گݙاں کوں کیا آہدن؟ وائف۔ وائف۔ ݙیݙر کوں کیا آہدن اردو دے وچ؟ ݙیݙر کوں؟ ہاں۔ یار، ݙیݙر کوں کیا آہدن؟ جے کوئی آکھ، جے کوئی آکھ۔ ݙیݙر کوں آہدن، یار، وسر ڳیا یار۔ تاں اینکوں اڄ سارا کجھ وسریا پیا، اڄ اینکوں کم ݙاڈھا کروائن، جیکے بلاک مارے سے، اوہے چا تے گھر سٹے سے۔ اوں کنوں بعد دے وچ اینکوں تھوڑا جیہڑا دھک بھی لڳا، ݙکھا ہاں۔ اے دھک لڳا ہے۔ کیڑھا دھک؟ اے فرینڈز، اے دھک لڳس۔ یار تھوڑا جیہڑا دھک ہے، خیر آوسی، چلو کم تاں تھی ڳیا۔ جیڑھے چھوٹے یوٹیوبر ہن، جیڑھے میں آلی کار ہن، میں بھی ایک چھوٹا جیہڑا یوٹیوبر ہم۔ تے اوں بعد میں پیج تے بھی ویڈیو تے لانگ مثلاً کہ ویڈیو مکلینداں تے ریل بھی مکلینداں۔ تے جیڑھے چھوٹے چھوٹے یوٹیوبر ہن، جمعہ جمعہ اٹھ ݙینہہ تھیندن کہ اوہے آکھیندن، یار اساں نال ہی سیلفیاں منگسیں ودا، ایں کریسیں ودا، ایویں نہیں ہوندا۔ تساں کامیاب تھیو، بعد خوشی کرو، پہلا خوشی کائنی ملیندی، پہلا کامیاب تھی کر ݙکھاؤ، ایویں نا قبول؟ ہاں صحیح۔ پہلا خوشی مناوݨ صحیح ہے؟ نہ۔ پھوت کرݨ، میں نال اے کریسو، او کریسو، ٹک ٹاک تے سٹی پئے ہوندن تے اوں کنوں بعد تساں اپݨی ریل آواز وچ بݨاؤ، جیڑھا بھی آواز ہے، فیس اپݨا ہوئے، ریئل آواز ہوئے، اوہا بݨاؤ۔ لیکن جیڑھا مثلاً کہ میں توں یوٹیوب توں اپݨا ڈاؤن لوڈ ویڈیو کیتی ہے یا ٹک ٹاک توں ڈاؤن لوڈ کیتی ہے، فیس بک توں ڈاؤن لوڈ کر تے اپݨے پیج تے آݨ چھوڑم، ایئں کݙاہیں نہ تھیسی مونیٹائز۔ مونیٹائز دوستو اوہو تھیسی جیکوں اپݨی ریئل آواز ہوسی، ریئل فیس ہوسی، جیویں اساں بݨیندے کھڑے ہیں فرینڈز۔ تاں ایویں خوشی نہ کرو کہ مثلاً کہ کم کرو، اپݨا کم ݙے دھیان ݙیو، بعد کامیاب تھی ونڄو تے خوشی۔ ہم کے لائک فالو کرو بھائی جان۔ لائک فالو کرے تو ہم آگے جاتے ہیں، نہ تو نہیں جاتے ہیں یار۔ فالو کرو، لائک کرو۔ تاں قبول سدھی ڳالھ کیتی، اگر تساں فالو نہ کریسو تاں اساں یار تساݙے کیتے ہی ویڈیو بݨیندے ہیں، اگر تساں سپورٹ نہ کریسو تاں اساں ویڈیو کیویں بݨا سڳدوں؟ بݨیسوں صحیح، چس نہ آسی بݨاوݨ دی۔ جے انشاءاللہ ہݨ تے پیج تے اپݨا کم کرݨا ہے، یوٹیوب تے بھی کم کرݨا ہے۔ یار ہݨ ݙیکھو نا، بندہ پیکج تاں ویسے بھی کرویندا ہے، تاں اوندے وچ تھوڑا جیہڑا محنت ہے، محنت وݙی ہے، تھوڑی کائنی۔ تاں اوندے وچ مثلاً کہ ویڈیو بݨا کے دی ہک، چاہے شارٹ ہوئے یا لانگ ہوئے، ویڈیو بݨا تے ایڈیٹنگ کر تے موکل۔ توں کیا آکھݨ چاہندا ہیں، فیس بک تے یا یوٹیوب تے کم کرن؟ ہاں، نہیں کرن۔ نہیں کرن؟ کرن، کرن۔ کیوں والو، کیوں آگے رہ جا کے نہیں کرن؟ کرن، کرن۔ وہ وجہ کیا ہے؟ ہاں؟ وجہ کیا ہے؟ یار، سارے کیا محنت تھیندی ہے نا یار۔ نہ، نہ، جیڑھے ٻئے بندے ہن، کیڑھے بندے؟ جیکے بھی ہن، جیکے آپاں کوں ݙیکھدن، اوہے یوٹیوب تے یا فیس بک تے کم کرن؟ کرن نا۔ کرن نا؟ ہاں۔ فرینڈز، تاں یار واندے کنوں صحیح ہے نا، بندہ کجھ کر گھنے۔ ہاں۔ واندے کنوں آہدن نا، وݙڑیاں دی کہاوت ہے کہ اپݨا ونگار بھلی ہے۔ تاں تساں کجھ کم کرو، ایویں کجھ نہ تھیسی، تساں پرایاں ویڈیو چا تے اپݨے دے وچ، فیس بک پیج دے وچ اپلوڈ کرو یا یوٹیوب تے۔ ایہ تساݙے کم دیاں وی کونی، ایہ تساݙا ہر ٹائم ضائع تھیسی۔ اساں جیہاں ویڈیو ݙیہدا ہیں کونی ݙیہدا، غزن اساں جیہاں کیا آہدن سپورٹ کیتی کر یار، بھائی جان۔ یار وݙے خدا دی قسم ہے محنت ہے، تے سارا ݙینہہ بندہ سوچیندا کہ کیا کیا بݨاواں، کیڑھی ایڈیٹنگ کراں، کیا کراں، مثلاً کہ وݙی محنت ہے۔ اگر تساں تھوڑا ونڄ تے یوٹیوب تے تساں سبسکرائب کر گھنسو تے لنک یار آیا لے فیس بک پیج تے، تساں یوٹیوب تے ونڄ تے اساں کوں سبسکرائب کر گھنو تاں مہربانی تھیسی یار۔ اگر جیڑھا بندہ میکوں سبسکرائب کریسی تاں میں بھی اونکوں سبسکرائب کریساں۔ ہاں، پیج تے بھی جیڑھا فالو کریسی میں بھی اونکوں فالو کریساں۔ اے نا قبول؟ ہاں بھائی جان۔ آپاں فالو کریسوں نا۔ ہاں۔ نال کریندے پئے اینڈ، انشاءاللہ ملسوں نویں سٹوری نال اینڈ نویں ولاگ نال۔ دوستو، وݨے تاں لائک فالو کر چھوڑو، نہ وݨے تاں کوئی زبردستی کائنی۔ انشاءاللہ ملسوں نویں سٹوری نال اینڈ نویں ولاگ نال۔ اتلے تے اپݨا خیال کریا وے۔ خدا حافظ۔